خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا۔ اے بنت زہرا، خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا، کون ڳیا ہے عابد دا۔ اے بنت زہرا، خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا۔ بنت زہرا، خدا کے۔ او جیڑھی وکھری قید چ رہندی ہے، او جیڑھی وکھری قید چ رہندی ہے، او جیڑھی وکھری قید چ رہندی ہے، اوندے مک ڳئے ساہ، خدا خیر کرے، ودھ کون ڳیا عابد دا۔ اے بنت زہرا، خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا۔ اے بنت زہرا، خدا خیر کرے۔ وکھری قید چ رہندی ہے، او جیڑھی وکھری قید چ رہندی ہے، اوندے مک ڳئے ساہ، خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا۔ بنت زہرا، خدا خیر کرے، ودھ کون۔ قضیہ دھی پووے۔ نہ کفن ہووے، کیویں دفن کرے۔ پردیس چ قضیہ دھی پووے۔ نہ کفن ہووے، کیویں دفن کرے۔ او کیویں میت پہنچاوے وطن اتے۔ او کیویں میت پہنچاوے وطن اتے۔ نہیں سڄݨ تاں خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا۔ اے بنت زہرا، خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا۔ بنت زہرا، خدا خیر کرے۔ او جے ملیا پاݨی غسل کیتے، نہیں بھلیا بھیݨ دی وصیت کوں۔ او جے ملیا پاݨی غسل کیتے، نہیں بھلیا بھیݨ دی وصیت کوں۔ ہے پیاسا کربل پیو میݙا۔ ہے پیاسا کربل پیو میݙا، ظالم ہن کٹھا، خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا۔ اے بنت زہرا، خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا۔ اے بنت زہرا، خدا خیر کرے۔ خدا خیر کرے۔ او نہیں بدن توں چولا جدا تھیندا۔ مجبوری ہے جی ماواں دی۔ او نہیں بدن توں چولا جدا تھیندا۔ مجبوری ہے جی ماواں دی۔ او ہے کفن جو کمیسن زہرا دا۔ او ہے کفن جو کمیسن زہرا دا۔ او چولا بݨیا، خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا۔ اے بنت زہرا، خدا خیر کرے۔ خدا خیر کرے۔ او ساجد ودھ کون ڳیا دا۔ جݙے سݨی اس موت سکینہ دی۔ او ساجد ودھ کون ڳیا دا۔ جݙے سݨی اس موت سکینہ دی۔ او پردیس دے وچ نہ نکل ونڄے۔ او پردیس دے وچ نہ نکل ونڄے۔ او منگسن دعا، خدا خیر کرے، ودھ کون ڳیا ہے عابد دا۔ بنت زہرا، خدا خیر۔